ܒܫܝܢܐ ܒܓܘܟܘܢ ܒܗܕܐ ܪܡܫܐ، وأكيد مشكورين منتدى بغديدا الثقافي ܠܐܕܝ دعوة ܕܟܡ ܩܕܡܝ ܠܗ ܕܚܕܠܝ ܕܡܩܕܡ ܠܗܢ فكرة عن محاضرة ܕحصل ܠܗ أو ورقة بحثية ܕܡܩܕܡ ܠܗ مؤتمر سمبوزيوم السرياني الأول 2024 حول أدب النزوح ومميزاته، وخاصة أدب السريان نموذج. خلال ܕܐܕܝ ورقة ܡܚܘܠ ܠܝ أنه ܡܚܟܚ عن ܚܕ ܟܬܒܐ ܟܡ ܥܒܕܚ ܠܗ ܒ2017، 2016، 2017، ܐܗܘ ܝܠܗ أضئ ولو شمعة، دليل ܕأعمال مسرحية وغنائية وأيضا معارض تشكيلية وفوتوغرافية خلال فترة النزوح. من خلالها مبين لن أنه فترة النزوح، رغم ܟܠ ܚܫܟܐ ܕܝܗ موجودة، رغم كل اضطهادات، رغم كل ܥܘܩܢܐ ܕܐܝܬ ܗܘܐ ܒܗ، لكن في الحقيقة ܦܘܠܛ ܠܗ خد نتاج ܚܝܠܐ ܒܣܝܡܐ ܘܚܝܠܐ ܚܬܝܪܐ، سواء على صعيد الشعر، سواء على صعيد الرواية، سواء على صعيد القصة، وأيضا على صعيد الأغنية وعلى صعيد المسرح، وكلهن يعني أشكال ܕأدب ܕܝܢܐ موجودة. ܘܐܕܝܐ ܗܘܐ فعلا رسالة ܕܒܥܚ ܡܡܛܚ ܠܗ، ܐܚܢܝ شعب ܠܐ ܟܡܝܬ رغم اضطهادات، رغم ܟܠܗܢ ܥܘܩܢ̈ܐ، لكن دائما ܟܦܐܫ منتج ودائما ܟܒܥܝ ܕܬܗܘܠ ܒܗܪܐ ܕܐ، ܟܠ ܡܢ ܕܟܓܐ ܒܬܪ ܒܗܪܐ، ܟܠ ܡܢ ܕܟܒܥܝ حقيقة، ܬܗܘܚ ܠܗ حقيقة. ܘܦܝܫܚ ثبيت، ܦܝܫܚ ܐܪܝܐ ܘܘܪܝܕܢܢ ܦܝܫܚ ܦܫܛܝ ܒܐܕܝ ܐܪܥܐ ܕܝܠܗ ܐܪܥܐ ܕܒܒܘ̈ܬܢ ܘܐܒܗ̈ܬܢ ܘܣܒܘ̈ܬܢ. فإن شاء الله ܦܝܫܚ دائما ܡܠܝܐ ܡܢ ܕܐܕܐ ܪܓܐ، ܘܕܬܗܝܒܢ ܕܬܦܪܣܚ ܫܝܢܐ ܘܫܠܡܐ ܟܠ ܕܘܟܐ. ܪܒܢܐ وسام، ܐܚܘܬ يسوع الفادي، ܒܓܕܝܕܐ. شكرا.